سلام، درود و دراہ بات گلیں راج۔ اللہ شمارا وش و سلامت بکاں، وشیانی منگیرا بکاں، ہچ گم مداں، مئے دعا انت۔ شمئے یاد تازہ کنگ ء واسطہ ہما در ملک ء سنگت کہ نشتگاں در ملک ء، تو اے جاگہ آیاں باز یاد کہ باریں شما پجئی کارے کجام جاگہ ہیں۔ خیر، دلمانگی اشی نکشیت کہ جینیت۔ یعنی، اور شمارا دلمانگی نہ کنیں، شمارا گوشیں وجہ ای شمے، یعنی بالی گراب جو گوشنتے بلوچی، یعنی گراب جاہ انت، یعنی منی اندازہ اگر من غلط نہ آں، جناح انٹرنیشنل ایئرپورٹ ہیں۔ شما ادا ہر وقتا کائے تو وتی سفراں بنگیج کنے چداں چے۔ تو ما مرچی اتکگیں اور ما اے ویڈیو ء ڈیڈیکیٹ کنگیں اور یعنی ندر کنگیں پہ واجہ علی جمعہ زامرانی ء۔ شمارا اللہ وش و سلامت بکنت۔ تو ادا باز وشیں ندارگے۔ تو ما وتی مرچی کسترکیں برات نوید داؤد آسکانی، او تو آسکانی لیکی، ما حقیں ہم آسکانی بگوشنی۔ تو آ روگ آئیں انشاءاللہ۔ تو ما ہمائی رسینگ آتکیں فجرا۔ تو ما واجہ علی جان ء چینل ء واسطہ میں ناکو ہیں، اللہ یا سلامت بکن۔ تو ماڑ کتگا ویڈیو پہ شما ندریں اور شمے یاد ہم تازہ بو، بلکن شاید منی انداز مطابق۔ سلامت باتے، ہر کجا وتی خیال ء بدارے گوں اور مئے چینل ہم سبسکرائب بکنے ولید داؤد اور واجہ علی جمعہ زامرانی چینل ہم سبسکرائب بکنے۔ سلامت باتے اور دعائیں توکا مارا یاد بکنے۔ ما ہم ہر وقت وتی راجا وتی قوما یاد کنیں دعائیں توکا۔ اور سلامت باتے۔